اگه دا ټلې ورکولې نشي ښه زموږ په معاشره کې په اردو کې 52 ګروپ د تحج جي څونه دي 52 ګروپ د تحج جي دا واحد ژبه چې دي دومره ډېر ګروپ د تحج جي دا چې د چې ما ته ده سټوډنټ ته د با اواز ورکړه چې وایي تاسو با ادا کولی شئ ټوله ادا کولی شي کنه هغوی با هغوی با ماشوم چې کله خبرې نه شروع کړې دې اوازونه دپوی نو بس دې کې مختلف اوازونه دي دیکھیے آمی دیکھیے بامی دیکھیے تھامی مختلف آواز نہیں کرا اس دک کا آواز نہ دا معشوم دا ذہن کی جکم پرورش پائی دا مندر آواز دا من دا علامات و سر کچھ دا دینا مخی جزا علامات ور کون نا نصفی معشوم چیزو نا پیچن دلی نا چیزو کی پیچان ہوئی ہوتی ہے چیزا والا دا دا تلی کم آواز دا لکلو تلکو تا خیم آئی بانا دا با آواز دا کم پتر نتا دا بانا سسو جوڑی دا دا بانا سسو جوړی دا تصویران کو نستو خبر پاتې شي او په خپل معاشره کې دیني غنا با باندې سوري یا ودی بیٹ بیٹ کای کنه جو کېلو کا شوکین بچا ہوگا وہ کہے گا بیٹ بللا بللا کو ہمارے حال نہیں پہچانتے بیٹی بولتے نا بللا اردو میں بولتے جو اگر آپ کسی جگہ ہے کہ ساسے کیا آتا ہے کاسے کیا آتے تو انہوں نے اپنے ارد گرد کو کچھ چیزیں دیکھی ہوں گی وہ اس آواز کو اس سے منسلک کرے گا نہ دینا مخ کی جتو تھا تصویران خیر دادا علم استعمال کا کہ دیر آواز انہیں پیچھے نہیں کرنا تھا تو پتہ خوش ہوئے کرنا دا جون ماں تو نہیں ہوئی چیز جونے تیو ان پڑھ دا بابا رہا اور دیتا ایسی نہیں کہ وہ کہ بٹا مجھے کیا ہوتا ہے دا بلے بسر خبر لکھے دا ہوا ذہن آوازون دا علاماتو سر تشیوی نہیں زمان تشیوی زمان تشیوی تشیوی میں علامتوں کی سمجھ آئی ہے نو دینا مخ کے جتاس دا بے لکے اور دا بے لکے میں طریقہ کا خواہے کا نا نو دیتا دینا مخ کے دا معشوم اغیر استعمال کے جتا سونا آواز نہ ذکر لی دا بے آواز نہ سونا سی دنے بیجن دے لی دا تی آواز نہ سونا سی دنے بیجن دے لی بے آواز دا تنو اور خواہے ٹھیک شا یو دا خبر شوا بنا دیر علمی خبر ادا دا کرا دیتا مرپو اردوی لم کی دی حروب تا من حروب منکوتا ہوئے سوی ودا حروب منکوتا منکوتا ہوئے دیر علمی جو ایدا تا اشتا دا خیم نقاط سے تاہیم کنا چې د کوم ټکی په کوم ټکی سره نقطې لګیدلې دا نقطه داسې لګیږي داسې لګیږي تاسو چې نقطه ولګوي دا نقطه ولګوي یې سره کړه دیکاب سره لګیږي نو دیکاب ته به څه وایم چې ما دا دا علم راځنو دیکاب نوم به ما دا راځي ها موږ تاسو کا په موږ دا هټ کا بول کوډ کو ته سره دا خو ہاں وہ سے اس کی آواز ہے نا کندہار دا کندہار یو او خدا دے کندہار دس کندہار دا سن کر شیل خدا کول نو نو نے کی کر جی دتا وی کا من کو تا پر من کو تا چھ پکم نقطہ لگی دی نی پلے نقطہ لگی دے تکنا بابل کا بند نقطہ نشتا جتا پتا پتی جدا من کو تل پال دی بیا پکم طریقہ چھ تا سو خدا بہترین طریقہ جدا سو ٹول مخ کے جوڑ پر او بیان دیو نقطہ لان دی لو لگا نقطہ بڑے فرق ہو دی گورے کا ہم دعا لکھتے رہے ہم دعا لکھتے رہے وہ دغا پڑھتے رہے میں نے محبوب کے لکھا کہ میں تمہیں دعا دیتا ہوں ہم دعا لکھتے رہے ماں وہ دعا نکلا وہ دغا پڑھتے رہے چھپا دعا باندھنے کو رکھتے کیوں نہیں دغا کی کیوں نہیں دغا دھکی تھا اسے تو دھکی تھا میں ان کو لیتا تو میں تمہیں دعا دیتا ہوں وہ ظالم پڑھتا تھا کہ میں تمہیں دغا دیتا ہوں کیا پڑھتا تھا تمہیں دغا ایک نقطے نے ہمیں محرم سے مجرم کر دیا محرم سے مجرم کر دیا اس کو محرم تھے کہ نشتا اور وہ مجرم یوں نقطے تھا ہم دک کٹے کے دفعہ نام دے ایک نقطے نے ہمیں محرم سے مجرم کر دیا نو در اوقات دا طریقہ ستا سب کلے رہے وہ دیکھے دا تکرار دا طریقہ اپنا ہو دا تکرار دا طریقہ اور دا دی طریقے نمک کے دا موبائل بند کر آلی آتا دے نور شکا آتا یہ طریقہ آپ کو پہلے اپنانا چاہیے تھا یہ بات میں اپنانا چاہیے جس طرح آپ لکھوا رہی ہیں ٹھیک ہے تو ان کو منقوط حروف کہتے ہیں تو منقوط حروف لکھنے کا طریقہ یہی ہے اور ان کے سمجھانے کا طریقہ ہے وہ آپ کا ٹھیک ہے لیکن حروف ذرا سلیقے سے لگایا کریں جس طرح آپ لگائیں گے اس طرح بچے بھی لگائیں گے ٹھیک ہے جس طرح آپ ٹھیک لگائیں گے آپ ان کے رول ماڈل ہیں وہ بھی لگاتے جائیں گے آپ اپنا کام رسیو کریں سوال ہو تو سر سے کریں ہاں آپ جس طرح سے سمجھا رہی تھی وہ طریقہ ٹھیک ہے لیکن نقطے ذرا سلیقے سے ڈال رہے ہیں جس طرح نقطے کے اس میں ترتیب ہو ٹھیک ہے
आपका अगर कोई सवाल हो तो करे, जहन में मेरे बहुत सारी बातें आ रही है लेकिन सर किस तरह तीन नुकते आप डालते हैं ना, तो पहले ये दो फिर ये तरीके से, ठीक है ಸಿಲ್ಸಿಲಾ.